منیر مومن گوشی، کسے پہ لنکک ءِ شاندے بزوریت ماہ ءُ استالاں، بڈسیت منزل ءِ کشک ءَ چو اندیمیں۔ کسے گوں رفتن ءَ عہدی ءِ لیلواں بے امبازی، ابدمانی دگہ چی یے؟ واب کپتہ کسے آگہی ءِ گماں، کئے وتی زندگیں مردماں بار داں؟ دراہ بات ئے مڑاہداریں چاروکاں، بانکیں گہار راجی ابدمانیں شہید گرانمازبیں کریمہ بلوچ ءِ نام ءَ شریپ مومن ءِ شئیرے نبشتہ کنت کہ تو نمیران ئے ماں گنجیں گیدی ءَ، تراولیں ڈیھ ءِ دمگ موتکاں پتاتگ ہو پدا۔ زندگی رہنیں گوشئے بنی آدم ءِ، بے ترا امروز دنزاں پوشتا۔ تراولیں ڈیھ ءِ دمگ موتکاں پتاتگ ہو پدا۔ زندگی رہن انت گوشئے بنی آدم ءِ، بے ترا امروز دنزاں پوشتگ۔ واہگ ءِ چیدگ توامیں پرشتگاں۔ گوں تئی مرگ ءَ دگہ دردے منی دہر ءَ پریں۔ چم ارساں گم ءِ ہورکنت زمانگ تلوسی۔ شپ جتائی ءِ گوشئے سگگ نبی۔ شپ جتائی ءِ گوشئے سگگ نبی ءُ زند ءِ اوستانی طلب گیمرتگاں۔ گواڑگیں زرد ءِ نفس بنداں منی، انگریں ظلمانی نوبت ترتا۔ انگریں ظلمانی نوبت ترتا ءُ ہستی ءِ گیابان ءِ مرگاں تئی جتائی ءِ گم ءَ سوتے جتگ۔ کئے گوشی تو چہ جہان ءَ سستگ ئے؟ کئے گوشی تو چہ جہان ءَ سستگ ئے؟ کئے تئی کرد ءَ شموشت کاں ادا؟ تو ماں راج ءِ باتن ءَ ہست ئے، مدام ہست بئے۔ تو ماں راج ءِ باتن ءَ ہست ئے، مدام ہست بئے۔ ءُ اے بلا کہریں گبارانی سفر ایرموش بی۔ داں دم برنت پہ مئے اجل ہونانی تاسے نوشگ ءَ۔ زندگی باندا دگہ رنگے رجیت، پہ گلزمین ءِ مادریں حق ءَ ہمک بیرک سرا بندیت ءُ آواز چست کاں۔ گوات کشیت، زعفرانیں وشبوئے تالان بی۔ ءُ چنت تئی پیمیں دگہ ہستنت پہ شانے زندگاں۔ پہ وتی ڈیہا کفن بنداں سرا، ساہ ءُ سر بکشاں وتی رکینگ ءِ جہد ءِ پڑا۔ ءُ تئی وڑیں شیریں گہارانی سفر زند ءِ نہ کٹیت اے وڑا۔ پہ شہیدی تو نمیران ئے ماں گنجیں گیدی ءَ، داں جہاں ہستیں شموشگ تو نہ بئے۔ ءُ اے بلا کہریں گبارانی سفر ایرموش بی۔ داں دم برنت پہ مئے اجل ہونانی تاسے نوشگ ءَ۔ زندگی باندا دگہ رنگے رجیت، پہ گلزمین ءِ مادریں حق ءَ ہمک بیرک سرا بندیت ءُ آواز چست کاں۔ گوات کشیت، زعفرانیں وشبوئے تالان بی۔ تو نمیران ئے ماں گنجیں گیدی ءَ، تراولیں ڈیھ ءِ دمگ موتکاں پتاتگ ہو پدا۔ زندگی رہن انت گوشئے بنی آدم ءِ، تو نمیران ئے ماں گنجیں گیدی ءَ۔